Mano Adizo, Mano Shafiko, Mano Gubro, Fudail bin Ayyad, and Bud Akhayat. Yozdakonun Sardar. Yishu Maldar Garwelis Gasan Lutmar Karnakat. It put as go new and Suri. Yelna mobile as recharge, you also see the one Gal Suri. Yelna sick to Subas sponsor Shaman. You know, Hakur Suri. You know, Charo Suri. ہسنے کا مقام نہیں ہے رونے کا مقام چور بھی ہم ہیں اور جس کو چوری کی جاتی ہے وہ بھی ہم میں ہی سے وہ بھی مسلمان ہے گار نہ گار چھا سور یہ تھی مسلمان امی سور کرنے ایمان سوٹے سوٹی مسلمان فضائی بن عیاد صاحب مالدارس کیا کرنے خاطر یہ ماؤس آجو گر یہ آتی بچ وطن موج دیت مول دی یہ ساو سور کرنے امیس ہوس مال تی دیتم تو ربن مگر دین تی آباد یہ رات کیوں تلاوت کر اللہ اکبر مال تی رات کیوں تلاوت امیس پتا اسمس القرآن والسیام یشفان للعبد یوم قرآن مجید از دی زبان پروردگار کار از قیام از دو قرآن پاک ونی مالدار چو اسم زواجر سورہ یاسین سورہ رحمان سورہ بقرہ تلاوت امی شو ونین در گومت فری فائر گرن ست نکین نا موبائل چلاون ست امی شو ونین در گومت درسی بخاری حاصل کرن ست ستک پور اسم زگس اخاتوار رات اسم ز آسین نوجوان ہن تربیت خطر ویر اسم زگس آسین بانڈر پور اسم زگس آسین وفدن سندر گس آسین شوق چھا شوق چھا اتو تلیو تود سنفر یوس وانی میشو شوق بگوسوس ہفتس مز اق درس بخاری حاصل کرون کمی شو شوق کوسین الا ما شاء الله یش راش کت کرن تلاوت مالدار تلاوت کیا شکارن یشن مہیو تلاوت کرن ولوسمت یش اسمت یت پر کھسن کرہ نماز پر تلاوت یوس پنا علم یعنی للذین آمنو ان تخشع قلوبهم لذكر الله سورہ حدید آیت کیا سوینی ووتنا با ایمان سواق تہن دل نرمہن یلتی منش کرنا ایسے یون ذکر حضرت رحمان جل جلالہ فضائل بن عیاض دبن دبن حتی یاشی چوانن ایو چورا ایو چورا یاشی چوانن از کے شرعب اس اگر پتا ایسے ایشی میوانن قرآن کیا وانن قرآن وانن میں دبن فجتنبو ام شراب نشی باز کیا رجس من عملش اشی شیطان سنز عمل اگر شراب اس پتا ایسے ہے قبر ہفت کن زہفت گو یل میں گر آو نفر تم کر میں فون دبن باچو چاہی اسن سمکن میں تم مسوال یل آو سڑھا گو دن میں پسیو گبرا دلیل کیا دبن ترہ لش روپی شتس کوٹ اس کارز میں دو میں سے واجا تو من دود چھو شراب جوان من چھو بہی بجدام آسان سر کے پیٹ کمت من چھو سارج بانت سر کے پیٹ پڑا دون بچین ہن چھو سمول کچن کوڑن ہن دون کوڑن ہن مول رات آف دو گو مند نوجوانا و منش پلوام زلوک تو من میں واناز بکیا کر میں تو بس کیا دلیل تو من کیس چھو دون بہتن ہن خاندار است خاندار نیون کیس زساس سودہ پر چکی اس لڑن پانچونزہ لچ روپی چھ خارج گئی بیت کیجا پانچونزہ لچ روپی خارج گرن ہن کیا زی ماحول بستین ہن کیا زی ماحول اس کیا تبخت برباد اشن پتہ ہی ذکر اللہ اشن پتہ ہی قرآن پاک پتہ چھا فضائل بن عیاض دبن ہے چورا یا شید چوانن یہ کتاب دبن چھے ونٹی روز کا چور کرن چور تراؤن ایتھی توب کرن چون تمیون توب نکی ہے اس کے حلو معاف کر سی اس لوی مسجدن مز حلو اس پٹ لڑے اگر کورتی شیب قدر دو شیب یہاں کہو پیال اس پٹ لڑے یہاں خزرن پٹ لڑے اتنو تو حتا کاس بھی این الفاظ گسن میں کر جو معاف اگر کنس دل اسا اس لگن کبر پت پچھو وہور کارن میں شن پت بولن تی تاخر نہیں اللہ تعالی شو بیتا سانا مگر اشاک تڑا پاک اشاک والاک اک جذباک یوز بطای برکن چوز بیان کر ایچو دپن ایمیس دپن چوز ہے ویسا من باز بس آو باز باز آو یوت سور بنیو مفسر قرآن
Yela ayetas pe ushara tharun ummatas ummatan kor ansi tsuras kun roju yus vaqta ek tsuros yetna azti mani husman tsur yetol menirit yetol menirit gayas gasas temis tabligi baysas bicharas bash yusle sharab ochavan pat kor tabligi valo mehnat aus magar yat majlis man su go aapko pata hai ye bhai kya hai ye bhai isse pehle sharabi tha so yat majlis man gasan tachis wanan da manchis yo sharab emon ak doy mis wastadus dobnes ho sharab chatta osus bu yod badnam ke yuta bu sharab travit se badnam mena os ye tob zarurat ye tob os ne zarurat itin sahib aaj gachi yet chukan asan don variyan choran variyan na farman suchu masjid ma jivan dolchi has vuchan Isha Islam sidik temis patpam zani ostan badkar ostan sharab ostan chikle thek dar ken tem sind din dari hund agar suk tob kare so hai ke waliullah banit ka hai banit waliullah madiyu pam so suk rat tam banamas madiyu pam so suk rat tam badin madiyu pam so suk rat tam sharab Madiyu pam çosuk raftam zay. Madiyu pam çosuk raftam zani. Ostos. Mamlı çu emis tu rabbas darmiyan. Rabb çu emis vanın. Agar çu dos kare gona rata şimin dasti mubarak yalay. Ratas bangmiyani darbar. Dos gona karan vali. Ratas kare magfirat. Zati paki Hazreti Allah. Yeli gona gar çi yivan Rabb sindiz darbar sandar. Firmavar Resulullah sustan. Rabb çu tut koş gatsan. Yuta su musafir. Emis musafir as un das peto sori kordono saman. Yishu safra sandar. Eke jayi. Un das gandan. Dapan bakar thak pat karb panin menzil. Beyhan tay. Yeli aram travan edis gantas gantas. Yeli beyadar gatsan aytnu unut. Saman maman gomud. Unut nit. Dobun van çüme marun. Van kat çüme. Safri karun. Mero kordun oşi mero samani. Şong yet kulistal kay. Şong yet kulistal kay. Bey or gant 10 minut 15 minut gant gesit. Yeli beyadar go unut av saman het bravko. Allah akbar. Emis Osman'ın şükür benim menis Rabbas. Emde bu şükür benim. Çuşuk mi onu bandıtı bu çuşuğun Rabb. اللهم انت عبدي وانا ربك فرمونس شكر بنين تشكر ميون بندت بو شوشمان يهاتونس خوشي سان نيرت گوس كون سات هيك گيت دپن ام خود زياد خوش چو گسن يل گنا غار چو آلو گرم پن مسر بس اغفر ذنبي اغفر ذنبي يا غفار يل گنا غار چو اتلون تو دپن چس اوسبن من ختام هوش از او سجده ما سر فور چ مسجد اندر شراب اسکورم توب رشوت اسکورم توب زنا اسکورم توب بدکاری کورم توب هزار اسکورم توب بنمادی کورم توب بزکاتی کورم توب رب چ زپن اخ ول بو نه کیو تا اتایب من دم بکم لا دم بلہ توب کرن ول چ تو تھی زنتی شن زی کورم بنهیات مٹایس نے پروردگار کی الا من تاب وعامنا وعمل عملا صالحا فاولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اگر پنج توبہ اس چون تم ان توبہ نے کیا توبہ کر دیں صبح بھی تی کرتے سو توبہ نہ توبۃ النصوح توبۃ النصوح آئندہ ات گون ہس کریف رب چھ زبر بوز توبہ کرت ایمان ان عمل کرت یم چت جنوریان ترہنوریان گنا اسی یم بدلائی ثواب اس من پروردگار چت جنوریان ہن زار لکھی ثواب اس من ذات پاک حضرت اللہ صرف گسن حقوق العباد نہ خوالی اگر کون سن حق حاصل کم تمس حق دار اس گس اگ دیو سو گسن زبن سیتی اوتما فزائل بن عیاضن کر تیو توب مفسر قران بنو امت اس پہ آئی تک شرح ذر مشتاق میر اس کن کرک نو رجوع کیا این سن تاگن الحمد شریف پڑھن یہ بنو تیت مفسر قران امت اس پہ ضرورت الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن اللہ تعالی ہم چھ کرمت موت تی پاد زندگی تی پاد موت است زندگی درمیان یم شیٹ وری ستت وری رب دپن بوشس یتسن تہی مز کوس اس رز عمل کرن و فضائل اسمن یہ کیا رز عمل
فضائل صيوان يكيا غير عمل فرمناك إذا كان العمل خالصا وسوابا يلي عمل آسي صرف برايا رضايا حضرت الله يلي عمل آسي بمطابق طريق جناب محمد رسول الله صلى الله عليه وسلم يحيق إخلاص يحيق مخلصين الله عمل كمسين خطر بس یہی چھ سن دعوت یہی چھ مسلمان سن دعوت عمل رب سن خاطر مگر اتباع کم سن طریق کم سن شافی مالک حنبلی سہروردی چکلوال چکڈالوی کچھ نہیں کام آنے کرے کچھ نہیں کام آنے کرے اگر کامن بوسس امام شافی سن اتباع کرن کامیاب گچھا ہے مانچو لڑائی مگر سمجھو اگر کامن بوسس امام احمد ابن حنبل سن اتباع کرن کامیاب گچھا یم یم سنز اتباع اس کرن تو انتی کریو تم سنز اتباع یمن یس مذہب دار یمن یس شریعت ساز سوی چھو سون تی شریعت ساز سبو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم